مزمور 7. تره پناه اورم. ای یهوه می خودا، تره پناه اورم. مره جه همه‌یٚ می دونبال کوننده‌یأن نجات بدن و وجهن. نبه کی شیرٚ مأنستن می جانَ وتلخنید و مره پاره پوره بوکونید و جووزننده‌یی نبه. ای یهوه می خودا، اگر انه بوکوده‌بوم و می دسأن بیدادٚ مره چرک و چوله بوبوسته‌بی، اگه می دوستَ بدی مره عوض بده‌بوم، یا می دوشمندَ هچین چپو بوکوده‌بوم. وهل دوشمن می جانَ دونبال کونه و مره فأرسه. وهل می زیوستنَ زیمینٚ سر پامال بوکونه و می جانَ خاکٚ دورون مقام بسازه. خوداوندا، تی غیظٚ میأن ویریز و می دوشمندأنٚ وتابٚ روپیش به پا بیس. می وستی بیدارَ بو، ای کی دادگریَ حکم بوکوده‌یی. وهل قومأنٚ جرگه تی سر گرد بأیید. اشأنٚ سرٚ رو بوجورٚ مقامٚ جا وگرد. خوداوند مردومأنٚ سر داوری کونه. خوداوندا، خورنده می پارسایی مره داد بدن، خورنده روراستی کی می دورونه. ای عادلٚ خودا کی دیلأن و هوشأنَ محک زنی، شرورأنٚ شرارتَ تومانَ کون و پارسایأنَ پادار بگردن. می سپر خودایه کی راست‌دیلأنٚ نجات دهنده‌یه. خودا عادلٚ داوره، خودایی کی هر روجه به غیظ ایه. اگه آدمی خو دسَ پوشتٚ داغَ نوکونه، او خو شمشیرَ تیج خوأیه کودن و خو کمانَ فکشه خوأیه چأکودن. اونٚ وسی مرگوارٚ سلاحأن جورَ کوده، خو تیرأنَ آتشی خوأیه کودن. فندر اونی کی شرارتٚ مره شکمدار بوبوسته و شور واشورٚ مره شکم اوسده غوراب زأیه. چلکه‌یی کنه و اونَ گودَ کونه و چایی دورون کی خودش بکنده فروز دکفه. اونٚ شور واشور اونٚ سرٚ رو خوأیه وگردستن و اونٚ وتاب اونٚ کاچٚ سر فروز خوأیه امون. خوداوندَ اونٚ عدالتٚ روا سپاس خوأیم گفتن. بجور مرتبه خوداوندٚ نامٚ ره آواز خوأیم سر دن.